بحدنة زامن باوراجا زامن بوردا بهايمانوت زامن أباد زباو جنبار كون هيكلني بحدنة إيرترا زامن نسلامن روان نا إيرترا هكالس كروب زغوني هاجراوي بحدنة زامن نروان سلامن نا إيرترا هكالس كروب زغوني هاجراوي يساتف بسفح سرتو دما مرايا حدنة زبيتران وحصون يخون حوزباو جنبار زقلل إيرترا وزبال يلن لا بزباو جنبار كما تقولون بمجمران حبارا وربحتا تقدمو خكالس مهارك فلتالو بغمزي دما زقللو سلازيلي لكل حوافي سلازغوني بعد وقت مرايا زباو جنبار كتريو خلاص كل إيرترا وساتفو من صبرات عن أيتي إيرترا ومرجعي بكل أمنتاتو بكل بيراتو بكل قوقاتاتو بتخالي وقنكا وحسنا كم دز ولا حد النتي خاف نزح حد النتي زيك في حقوق بزخول يخو مغنيات المتر على خو كبير يزباق بعض سلسي سفيش يسارتو سبيب أب حدا هيمانوت وأب حدا أوراجا وأب حدا بيهر زيتا مركوس يا واداد با أيكونن شفيع سرت له مرأيا ناي حدنة البيترا كماليسو خا وحسو بحدنة البيترا زمت تزباقون بعد صيلو كرياي كدني وشتاوي ديمقراطيا هو زلو أساتا في جنبار أبو شتشتي حفشة وعلامات المذكرات كتاب صغيرة نستفعل على زنبارات الرعايات بوطايهم أبا نزباو جنبار كل حدا عائلة الرعاية كم كمبيوتر كم روبوت كل واحد تبيننا استفعل على الرعايات بسخري فجنت عايز بزلو أفتوشتي حافشة علامات مذكرات كتاب صغيرة كمذكرات فلوتاتين تن علامات فلوتاتين حد النت زبيت راي نحد النت زبيت كتاب زيت انكفى لنعط النت زبيت كتاب زيت انكفى أب زواج جنبار ذحكوف زنباريتات عنده سلازي دما كلاتنا مع الراية وش كلاتنا بحدا كنكيد زين صبي زواج جنبار نستفر عليه زنباريتاتون حاوشوا خيد تريو أب نعطنت يعمنيو أب حدنت يعمنيو نسلا من روان كسرح كروك شاب صغيرة اتي استفر عليه زنباريتاتون بوطالو بزواج جنبار سلازي جنبار زبازلون سلفي أيكونن سلفي ندهر كوينو ناي حدا محبراوي بوجيلي ربحاتات زود كديو كم جنبار كا نزتفعل عليه محبراو بوجيلتات ربحوهم أبنات الناس وكيلو يخيد بنام مهنات هاجر سلسلنا مهنات هاجر زمان كل بمعرض ملكته سلسلنا حزباو جنبار شفيح جنبار دامبر حدا سلفي أيكونن يزلزلو وكالي حطات النزلو ببقزي صغير مريحنت وكالي خبل كله بمتصرين كله تيا بيترازلو استفعل عليه أقاوماتات كفيلة وربحاتات أولا دباتات يوكل مريحنت تتريو خلها لتكون له إيرتراوي لن تبارك نعو وكيلو زغومهيو تحتاتيو ببقزي صغير مرحناتيو مع سداي دغير بالنخون ما استغلونا كان منغستي زتفري هلاون نتفتاتن زلوو كان منغستي زتفري هلاون نتفتن زلوو زي زباو جنبار كان منغست استفريه في جنبار مريحنا ساعة جنبار وي
ናይቲ ግንባር መደብ ሒዞም ዝኸዱ ዘለዉ ነቲ ሚኒስትሪታት ክምግብዎን ብፀብፃባቱን ኣኼባታትን ኣቢሎም ድማ ስርሑ ክግምግሙን ፖሊሲ ኣብ ምኽላስ ክሕግዞም ይኽእል ኣብ መዓልታዊ ህይወት ናይቲ መንግስታት እዮም ግን ክዛረቡ ኣይክእሉን እዮም ግንባር ግን ነቲ ኩሉ እዚ ሚኒስትሪታት ዝኸደሉ ፖሊሲ ዝሕንፅቶ ንሱ እዩ ዝግምግሞ ንሱ እዩ ዝኽልሶ ንሱ እዩ ፖሊሲታት ከመይ ይኸዱ ኣለዉ ከዓ ብሓደ ወገን ብኣባላቱ ካብ ታሕቲ ብኻልኣይ ወገን ከዓ ካብ ፀብፃባቱ ካብ ሚኒስትሪታት ይረኽቦን ይከታተሎን ናይ ህዝቢ ማሕበራት ክምስረቱ የተባብዕን ይሕግዝን ሃገራዊ ማሕበራት ዝተፈላለየ ከፊላዊ ረብሓታት ናይ ህዝቢ ዝውክሉ ክምስረቱ የተባብዕን ይሕግዝን ዳይናሚክ ኣብ ህዝቢ ዝተሰረተ ውድባዊ ቅርፂ ዘለዎ ክሳብ ዓዲ ወሪዱ ብጉጅለታት እንዳተወደበ መጀመሪያ ብጉጅለ ብንኡስ ጨንፈር ብጨንፈር በሃገር ደረጃ እናተወደበ ይኸይድ ህዝባዊ ግንባር ውዳቤ ኣብ ኩሉ ሃገር ዝተዘርግዐ እዩ ኣብ ገለ ዝያዳ ዘድህብ ኣብ ገለ ከዓ ሸለል ዝብል ኣይኮነን ወካሊ ተሓታትነት ዘለዎ በብግዚኡ ዝቕየር መሪሕነት እዚ ዳራሽ እዚ ስለምንታይ ሰሪሑ ቀዲ መፀውዒ ንሕና ዓጂብ ኩሉ ክነብሮ ከለና ኣዳራሽ ረብዓይ ጉባኤ ኢና ንብሎ እዚ ነዚ ቤት ትምህርቲ ኢሉ ኣይተሰርሐን እዚ ኣዳራሽ ረብዓይ ጉባኤ እዩ ዝበሃል ቀንዲ መደቡ ድማ ጉባኤ ህዝባዊ ግንባር ኣብ ዝክካየድን ብወቢሉ ድማ ኩሉ እቲ ምስ መድረኽ ዝኸይድ ምሕዳስ ናይ ፖሊሲን ናይ መሪሕነት ክካየደሉን እዩ ተመዲቡ ህዝባዊ ግንባር ከም መደብ ንሱ እዩ ኣካይዱ ኣብ 99 ናይ ምግባሩ መደብ እዩ ነይሩ ኣይሰለጠን ኩሉ ዳሕራይ ዝካየድ ዘሎ ጉዳያት በብእዋኑ ዘጋጥም ዝነበረ ፀገማት ብምርኣይ ድማ እቲ ጉዳይ ከሰጋገሮ ጥራሕ ይመሪፁ ሰነዳቱ ተዳልዩ እቲ ጉባኤ ኣዳራሹ ተሰሪሑ እቲ ጉባኤ ኣብ መወዳእታ ግን ብግዳምን ብውሽጥን ዝመፀ ዝተፈላለየ ዝንባሌታት ነዚ ጉዳያት እዚ ከሳልጦ ስለ ዘይካለ ፀኒሑሉ ልክዕ ከምቲ ኣብ ቅዋምና እዩ ናትና እዩ ስኢልና ይኮንና ንምህሮ ዘለና ስኢልና ይኮንና ንዕድሎ ዘለና ሓድሽ ተዓቲሙ እዚ ፍራዝ ናይ ቀደም ተዓትሞ ኣይኮነን ሓድሽ ተዓቲሙ እዚ ቅዋም እቲ ግንባር መደቡ ኣለዎ ኩሉ ውሽጣውን ግዳማውን ኩነታቱ ገምጊሙ ድማ ናብኡ ካቱ እዩ እዚ መትከልና እዩ ክንሓቦ ይኮንና ንመርፅ እዚ ዘለናዮ ኩነታት ንሓፍረሉ ይኮነን ብውሽጥና ስለምንታይ ከምኡ ክኸውን ኣሎ ስለንርዳእ ኣይንሓፍረሉ ኣይንስከፈሉ መደብና መስርዑ ሒዙ ክኸይድ ምዃኑ ስለናምን ድማ ንምህሮ ኣለና እዚ መደብ እዚ ክቕፅል ምዃኑ ስለንፈልጥ ንምህሮ ኣለና ህዝባዊ ግንባር ሕጂ እውን ካብ መንግስቲ ዝተፈልአቲ ወካሊ ተሓታቲ በብግዚኡ ዝቕየር መሪሕነት ዕላማና እዩ መትከልና እዩ ክቕፅል እዩ ኢና ንብል ዘለና ህያው ምስክር እዩ እዚ ዘለናዮ ኣዳራሽ እግደፍ እምበር በዚ 6 መትከላት ከም ሰፊሕ ዴሞክራሲያዊ ምንቅስቓስ ተወዲቡ ኣሎ ካብ ደረጃ ከባብን ዓድን ክሳብ ሃገር ትርጉም ዘለዎ ተሳትፎ ህዝቢ ክረጋገፅ እቲ ቃልሲ ቀጻሊ እዩ ካብ ደረጃ ከባብን ዓድን ክሳብ ሃገር ትርጉም ዘለዎ ተሳትፎ ህዝቢ ክረጋገፅ እቲ ቃልሲ ቀጻሊ እዩ ክሳብ ሕጂ ጌርና ዘለና ኣያዕግበናን እዩ ማለት እዩ